هر ممڪن مدد ڪرڻ جو فيصلو ڪري ورتو. ترڪيه جي زلزلي متاثر علائقن جو دورو ڪرڻ بعد وزيراعظم شهباز شريف چيو آهي ته زميني ۽ هوائي رستن ذريعي ترڪيه جي متاثرن جي مدد جاري رکنداسين. زلزلي متاثرن جي مدد ڪرڻ فرض ۽ ذميواري آهي. ترڪيه جي متاثرن کي خيما امداد طور ڏنا ويندا. ترڪ عوام اسان لاء پنهنجي ڪٽنب جيان آهي، اسان جي مدد ڪندڙ ترڪ ڀائرن ۽ ڀينرن کي نٿا وساري سگهون. چونڊون 90 ڏينهن ۾ ٿيڻيون آهن، اليڪشن ڪميشن ڇا ڪري رهيو آهي؟ 90 ڏينهن ختم ٿي رهيا، اليڪشن ڪميشن جو ڪم رڳو چونڊ ڪرائڻ آهي، جنهن لاء به وقت گهري رهيو آهي. سپريم ڪورٽ جا سي سي پي او لاهور جي بدلي واري ڪيس ۾ ٻڌڻي دوران ريمارڪس، عدالت پاران ججز جي ڳالهائڻ دوران بار بار ڳالهائڻ تي اليڪشن ڪميشن جي سيڪريٽري کي ڇنڊ، 90 ڏينهن ۾ چونڊ نه ڪرائڻ خلاف داخل درخواست ٻڌڻ کان انڪار، عدالت C C P O Lahore Ghulam Muhammad Dogar جي بدلي روڪي ڇڏي. मैं चीफ जस्टिस साहब से इल्तिजा करता हूं कि आपके कंधों के ऊपर बहुत बड़ी जिम्मेदारी है। इस इदारे को किसी किस्म के तनाजे से बालातर रखना हर पाकिस्तानी शहरी की ख्वाहिश है। ये टेप्स जो आई हैं ये मामूली टेप्स नहीं है, इन्होंने निजाम अदल के ऊपर एक बहुत बड़ा सवालिया निशान लगाया है। अगर ये झूठी है तो जिसने ये सवाल लगाया है उसे करार वाकई सजा मिलनी चाहिए, और अगर ये सच्ची है तो फिर मैं समझता हूं कि इस टेप के किरदारों को अपने इस किरदार के लिए जवाबदेह होना चाहिए। Pervez Elahi جي مبينا آڊيو عدل ۽ انصاف جي نظام تي وڏو سوال آهي، چيف جسٽس کي اپيل آهي ته نوٽيس وٺي جاچ ڪرائي، آڊيو ڪوڙي آهي ته وائرل ڪندڙ کي سزا ملي، سچي آهي ته آڊيو موجود ڪردارن کي جواب ڏيڻ گهرجي. وفاقي وزير احسن اقبال چيو آهي ته ميچ فڪسنگ بعد ڪيس فڪسنگ جون ڳالهيون سامهون اچن ٿيون، سپريم ڪورٽ جي بي توقيري ٿيندي ته ملڪ لاء نقصان هوندو، عمران خان ڪهڙي سليماني ٽوپي پاتي آهي جو ملڪ لاء ملڪ سان کيڏڻ باوجود کيس ڪجهه به نٿو چيو وڃي. Lahore high court P T I جي 43 ميمبرن پاران قومي اسيمبلي اسپيڪر جو استعيفيٰ منظور ڪرڻ وارو نوٽيفڪيشن معطل ڪرڻ جي استدعا رد ڪري ڇڏي. عدالت پاران اسپيڪر ۽ ٻين کي نوٽيس جاري، 7 مارچ تي جواب طلب درخواست ۾ استعيفائون منظور ڪرڻ وارو قدم چئلينج ڪيو ويو آهي. ڪارڪنن کي جيل ڀرڻ لاء چوندڙ عمران پاڻ ڪوئي جيان ٻر ۾ لڪيو ويٺو آهي، ڪارڪنن کي زمان پارڪ پهچڻ جا آواز ڏئي رهيو آهي. دفاع واري وزير خواجه آصف چيو آهي ته عمران خان عدالت کي چوي پيو ته بزرگ شخص ۽ زخمي آهيان، پيش نٿو ٿي سگهان، سندس ساٿي ٻن ڏينهن جي جيل تي روئي ڏيندا آهن. اعظم نذير تارڙ چيو آهي ته عمران خان پاڻ جيل وڃڻ بدران ڪارڪنن کي جيل ڀريو تحريڪ لاء ڀڙڪائي رهيو آهي، عمران پهريان پاڻ جيل وڃي. گينگ آف فائيو ناڪام ٿي چڪو، مريم نواز جو بيانو، سندس پارٽي وارا ئي قبول ڪرڻ لاء تيار ناهن. اڳوڻي گهرو وزير شيخ رشيد چيو آهي ته خان صاحب کي چيو آهي ته آر يا پار ڪرڻو آهي، اسان جو جهيڙو ڪنهن سان به ناهي، جمهوريت لاء وڙهي رهيا آهيون، اليڪشن ڪميشن چونڊون ڪرائڻ بابت عدالتي حڪم کي چئلينج ڪيو. سنڌ پنجاب دنگ تي پنجاب جي ڪوٽ سبزل پوليس جو مبينا مقابلو، 3 شڪي ڏوهاري مارجي ويا. پوليس جو چوڻ آهي ته ڳجهي اطلاع تي ڪارروائي ڪئي، فائرنگ جي ڏي وٺ ۾ دوران 3 جوابدار مارجي ويا. مارجي ويل جوابدارن ۾ مجيد عمراڻي، امين احمد نواز عمراڻي شامل، لاش صادق آباد اسپتال منتقل. سيڪيورٽي فورسز جو ڏکڻ وزيرستان ۾ آپريشن، آپگهاتي بمبار مارجي ويو. ترجمان موجب ڳجهي اطلاع تي سپنگي واري علائقي ۾ آپريشن ڪيو ويو. آپريشن دوران آپگهات جيڪيٽ ڦاٽڻ سبب آپگهاتي بمبار رحمان محسود عرف نيڪر مارجي ويو. مارجي ويل دهشتگرد افغانستان کان پاڪستان آيو هو. چئن سالن کان مون سان زيادتي ٿي رهي آهي، هڪ سال کان عدالت ۾ جج ئي مقرر نه پيو ڪيو وڃي. سنڌ اسيمبلي جي اسپيڪر آغا سراج دراني چيو آهي ته ڪيس ڪيئن ختم ٿيندا، عدالت ۾ جج ئي ناهي، منهنجو ميڊيا ٽرائل هلي رهيو آهي. آغا سراج دراني خلاف ڪيس جي ٻڌڻي ملتوي. سکر جي احتساب عدالت وفاقي وزير خورشيد شاهه کي پرڏيهه مان علاج ڪرائڻ لاء اجازت ڏئي ڇڏي. عدالت آمدني کان وڌيڪ اثاثا ٺاهڻ واري ريفرنس جي ٻڌڻي 6 مارچ تائين ملتوي ڪري ڇڏي. خورشيد شاهه ٿائيلينڊ مان علاج ڪرائڻ لاء 10 ڏينهن لاء پرڏيهه وڃڻ جي اجازت گهري هئي. لاهور هاء ڪورٽ جو اڳوڻو جج ملڪ قيوم لاڏاڻو ڪري ويو. ملڪ قيوم ڪجهه عرصي کان بيمار هو. ملڪ قيوم سپريم ڪورٽ بار جو صدر ۽ اٽارني جنرل رهيو. ۽ يوڪريني صدر زيلنسڪي پاران ملڪ جو هڪ انچ به نه ڇڏڻ جو اعلان. ولاديمير زيلنسڪي چيو آهي ته روس رڳو هٿيارن جي زبان سمجهي ٿو، ٻيهر حملو به ڪري سگهي ٿو. ماسڪو کي دوست ملڪن پاران ملندڙ هٿيارن سان شڪست ڏئي سگهون ٿا، زمين نه ڏينداسين.